ولو علمناك ودوس بيني جايا لا أترجع ربي تو خيسلاس بيني جايا يوم واسد أركنا بيتي مكة راجايا أنت محمد بن عبد الله أتي محمد عبد الله تي جانين جيو جاي بابر وي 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 فقال لعلي إيغنا علي نجي جين أم رسول الله رسول ربي سناكي جين جيو قال لا لكن حق جيا لا إله أمك أبدا أبدا سمعني نين جين ليس جيو فأخذ رسول الله صلى الله عليه وسلم أهل الجنة يا ور جنة فيشرئبون أوليتة وينظرون إسان نلالا بكالا لبين الرأيت للبمدت فيقولون فيقول نجاء هل تعرفون هذا؟ أبو أنت نبيتني فيقولون نعم. إيه نبين جاء ورقرت أخنو إساني نبين جان هذا الموت وأن دندو أقافة درتي قرر دنيا قبارتي نموار كيف بيغا وكلهم قد رأوا شفتم ثاني تو قيا دعاء أركي نموتوني بيغا قيا روحيني راباتو أركي.